عزوز سلامتنا تقبلوا فنونا مكتثال تركبوا زخبركم تعزبتنا خميت وعلون لومي سوني 14 ميازيا نفرق معتم فرانس تدالو هاجراون زينات عزنا لكم قريبنا لنا زينا زغروا لكم خالد محمد برهان بقندار رسات زينا خفلم أب عصب كايد زقنيه هاجراوي عودة ذات بهلا ورشا تزازيمو أبزوا دوب مدبات متفهم هاي منت أتبع عوتي أمزجيبو أمنوزوا سلعات تراكم أب عقاب أقرب إنساس زجرا من كعبي متحسس بغريبو وكلتي روسيا يوكرين أب كتما أنكارا تركي قد توزرب كم زكايدو تغاليحو منغستي ديمقراطيات ريبابليك كونغو عضو بوجلاء معسران سلسلة زفتصوم قتلة السلماويان بتري كونينو منغست العراق حدش مسمر شامبوكو ندادي نمهنات مس كومبانيات ايطاليان تركن وعل فريمو زرزر زينا الحلف عربي ابو عصب استغفته افلطو حبرتسبن مشارخ اكلاتن مبرخ زعلمه بعينته ناي فلما هاغراوي عوده زته بهلا ورشا تمال سنبت تزازيمو وكيل ارينا احمد داني محمد زندالو زينا وصبصاب داناي تسفازغي كتقربيا بحلاو عبيتنا قنديل معبالنا بزبل تيما كاب 11 ميازي اب كتما عصب كايد زقني هاغراو عوده زته بحلاو ورشا تمال 13 ميازي تزازيمو ابز عوده زته نتحستو اكلاوي بحلاو ورشا محدرا بحلاو ورشا اغباب مصنعتن سندان اكلاوي بحلاو ورشا تاريخ زمتان عنوتن اكلاوي بحلاو ورشا ايرترا ترجمن مغلصن رقيق بحلاوي ورشا تحستو افاوياتا دكوناياتا وابايتن افاوي درفتاتن بهراتنا ترى حبرتسب أمعك أبهلا ورشا كمون نمسرتاوان أمرات عودة مرئيت سنة بهال زملكتو 13 مصنعتا وصحفات قريبو من تزتي لمن كم أكلنا إذا هاجرا وعودة زت نابتانا أما إتعامتات بهلا وسلطانا مستسلطانا زت حاس قرصتاتن وقعتاتن تعاقب الأزلو أبن أزوبا دوب دنكالا أتركب رحيتا عودة كايدن كلو سلطان رحيتا عبد القادر داود نتاريخن صفحاتنا يتسلطانا زملكت مبرهيبوم سلطان عبد القادر أمبرهيو أبت كباب زيادة دهساسن مرمرن زحاتت أكال إرترا وهاجراوي من النزخانة قرصتاتن بهلا ووقعتاتن سلازلو نولودوتات ممهارن موكسن كخون مئنتي بقبو كتصنعن كسندن أزخاخيروم أبت أقاتامي كوميشنر بهلا سبورتن أمباسادر زمدة تخلن سلطان رحيتا عبد القادر داودن هيابات تلواويت ببهلاوي مسناد وطات ابزدمقه اما حداري زوبا امباسادر محمد سعيد مانتاين ازازي الزمبرا برغادير جنرال ابراهام عندومن زتساتفو مزازمي سنه سرعات امباسادر زمده تخله ابزس معقل اتعود زته بعينته ناي فلما يخون انبر تقسيمو زلو تمكرون فلطتن عبي كم زخونه بمتقاس من محدار زوبا دوباو قح بحري نزغبرو ابركتو مسكانا قريبو أب زوادو مهيمنة المتفاء زكار زلو تصعري التبابع وتسيد كم زمزقبة مدب تمرتنا عبيتن مقمقم بعصرت حد ميازيا من نفر أبستخيد أخيبات قليصوم أب جنفر تمرتي حلفي مدب تمرتنا عبيتي ممهر بلاي نور حسين نابز قربو تصبصب أب زحلف عصرت حمش عمتات لعل عصرت 14 زيقاتات سالسة عامت تماهيروم مهيمنة كم دطفو بمقلات بمنصر زنورو بدهوتات زمزقن سرح كم مستعامة أرديوم مدبات متفاء مهيمنت هاب مبزحتو خبابيتات زوادو بحفشا ابتن العلم التحوار اما حضرت خباب زرائيل انما بفلاي سوقي مو خمزولو تقيسو دما اب مرعاوي اصادف جن كم تستوطنو خم زي كده كم تستوطنو سلازي كده مينستر تمرتي فولي قلعتا خغبرلو تلابيوم اب مينستر تمرتي وانا دايركتور كفل تمرتنا عبيتن ميديان اتو غبرز قدمان بوغنو اب غبو عدميوم ناي تمرت عدل زي رخبو زيغاتات نخمهارو بمقدي مدبات متفاء مهيمنت مشتاو تمرتن حصرتي موياوي سلطاناتاتن بايتا تفطيرو خمزلو بمغلاص حبرتسب بغبو ختقاملو ازخاخيروم
ተሳተፍቲ ብወገኖም ኣብ ምጥፋእ ማህይምነት ውህደት ምምሕዳርን ግንባርን ከዓዝዝ ደግሲ ማህይምነት ንኸየጋጥም ኮማዊ ኣብያተ ንባብ ብዓይነትን ብዝሕን ከዓብያ ከምኡን ትምህርታዊ መደባት ኣብ መራኸቢ ብዙሃን ከዓቢ ዝብል ርእቶታት ኣቕሪቦም ሓላፊ ጨንፈር ትምህርቲ ዞባ ደቡብ መምህር ህብትዝጊ ኺዳነ ኣብ ዝሃቦ መዛዘም ቃል ኩለን ዞባታት ምስ መሻርክቲ ብምትሕባር ኣብ ምጥፋእ ማህይምነት ዘተኮረ መጽናዕቲ ብምክያድ ካብ ማህይምነት ናጻ ዝእውጃሉ ናይ ግዜ መቓን ከፍልጣ መምርሒ ስራሕ ሂቦም ኣብ ኑዞባ ሰልዓ ሃብቲ ገረብን እንስሳ ዘገዳምን ንምዕቃብን ንምስሳንን ዝካየድ ዘሎ ጻዕርን ምዕዋት ተራኮም ከዓቢ ወኪል በዓል ስልጣን ኣግራብን እንስሳ ዘገዳምን አቶ ማሕሙድ ዑስማን ኣተሓሳሲቦም ኤሪና ኣብዝሃቦ ሓበሬታ አቶ ማሕሙድ ኣብ ዝተፈላለዩ ከባቢታት ኑዞባ ብሓፈሻ ኣብ ገማግም ሩባታት ዓንሰባን ዛራን ድማ ብፍላይ ዝርከቡ ዝነበሩ ዕበልን ዓዳይን ዝኣመሰሉ መበቆላውያን ኣግራብ ብሰንኪ ምስፋሕፋሕ ተምሪ ሙሳ ህላዊኦም ኣብ ሓደጋ ወዲቑ ከም ስለ ዘሎ ነዚ ንምግታእ ኮም ንቑሕ ኣበርክቶ ክገብር ፀዊዖም ዒው ነብሪ ኣድጊ በረኻ ገታእን ኢራብን ካብቶም ብብዝሒ ዝረኣዩ እንስሳታት ዘገዳም ምዃኖም ዝጠቐሰ ኣቶ ማሕሙድ ምስ ምስሓው ሃብቲ ገረብ ከይጠፍኡ ምእንቲ ዕቱብ ስጉምቲ ክውሰድ ተላብዮም ኣብ መወዳእታ ድማ ጎኒ ጎነቲ ሃብቲ ገረብን እንስሳ ዘገዳምን ንምስሳን ዝካየድ ዘሎ ፃዕሪ ምስፍሕፋሕ ገረብ ተምሪ ሙሳ ንምግታእ ተበግሶ ክውሰድ ኣዘኻኺሮም ጨንፈር ሕርሻ ዞባ ደቡባዊ ቀይሕ ባሕሪ ገስጋስ ትግባረ ኣብ ቀዳማይ ረብዕ ዓመት 2025 ክዕመም ዝተወጠነ መደባት ሕርሻዊ ልምዓት ዝግምግም ርክብ ብ12 ሚያዝያ ኣብ ዓሰባ ቃኒዖም ኣመሓዳሪ ዞባ ደቡባዊ ቀይሕ ባሕሪ ኣምባሳደር መሐመድ ሰዒድ ማንታይ ኣብ ዘስምዖ መደረ እቲ ዞባ ብፀጋታት ሃብታም እኳ እንተኾነ ኣብ ሕርሻዊ መዳይ ግና ከምቲ ዝድለ ከም ዘይሰጎመ ብምጥቃስ መጽናዕቲ ብምክያድ ዝተጀመረ ንጥፈታት ንምስፋሕን ንምምዕባልን ሚኒስትር ሕርሻ ንዝወስዶ ዘሎ ተስፉ ተበግሶታት መጉሶም ሓለፍቲ ጨናፍርን ኣሃዱታትን ድማ ኣብ ልምዓት ሃብቲ እንስሳ ኣገልግሎት ዞባዊ ቁጥጥር ላቦራቶሪ ጥዕና እንስሳን በቕልን መኻዕበት እቶት ሕርሻ ብድሆታትን መፍትሒ ሓሳባትን ከምኡውን ናይ ካልኣይ ርብዒ መደባት ዝምልከት መግለፂ ሂቦም እቶም ሞያውያን ኣብ ፀብፃቦም ዘድሊ ትሕተ ቅርፃዊ ስራሓት ተማሊኡ ብቑዓትን እኹላትን ሰብ ሞያ ምዝምደቡ ካብ ዞባ ሓሊፉ ንሃገር ዝኸውን ምህርቲ ክሕፈስ ተኽእሎ ከም ዘሎ ኣብሪሆም ኣብ መወዳእታ ተሳተፍቲ ስሩዕ ገምጋማት ክካየድ ንጥፈታት ምዕቃብ ሓመድን ማይን ክሕይል ዝውደብ ስልጠናታት ክሰፍሕ ንኹነታት ኣየርን ክሊማን ዝሰማማዕ ዘርኢ ክቐርብ ተጀሚሩ ዘሎ መደብ ንኡስ ርቡሕ ቃፅዖ ሕርሻ ብዝለዓለ ክቕፅል ዝርግሐ ቤት ትምህርቲ ሓረስቶት ክሰፍሕ ከምኡውን ብዘይ ሕጋዊ መገዲ ዝኣቱ ምህርቲ ሕርሻን ቀመማትን ንምግታእ ውህደት ናይ ኩሎም መሻርክቲ ኣካላት ክሕይል ተላብዮም ኣብ ኑዞባታት ሃይኮታን ፎርቶሳዋን ዝርከባ ኣብያተ ትምህርቲ ስፖርታውን ባህላውን ቅነ ተምሃሮ ኣካይደን ኣብቲ ስፖርታዊ ውድድራት ባህላውን ስነ ጥበባውን መሰናድኦታት ቁሸት ትምህርትን ፍርያት ምህዞን ሰንዓን ዘጠቓልል ቅነ ኣብ ኑዞባ ሃይኮታ 502 ተምሃሮን 93 መምህራንን ኣብ ኑዞባ ፎርቶሳዋ ድማ 292 ተምሃሮን 14 መምህራንን ተሳቲፎም ኣብ ኑዞባ ሃይኮታ ራኢናን ዕላማናን ንብቕዓት ትምህርቲ ብዝብል ቴማን ዝተኻየደ ቅነ ኣመልኪቶም ሓላፊ ትምህርቲ መምህር ዓብድልቃድር ዓብደላን ኣብ ወንበር ኮሚቴ ቅነ ተምሃሮ መምህር ሳልሕ መሐመድ ሓምድን ኣብ ዝሃቦ ሓበሬታ ዝቐረበ ትሕዝቶታት ንብቕዓት ተምሃሮ ዘንፀባርቕን ኣገዳስነት ናይቲ መደብ ዘነፅርን ምዃኑ ገሊጹ ኣመሓዳሪ ኑዞባ ኣቶ ሸኸዲን ሳልሕ ብወገኑ ስፖርታውን ባህላውን ቅነ ነፀብራቕ ናይቲ ኣብ ኣብያተ ትምህርቲ ዝካየድ ትምህርታውን ንጥፈታትን ባህላውን ስፖርታውን መሰናድኦታትን ብምዃኑ ኮምን ኣካላት መንግስትን ብውህደት ክዋስኡሉን ዝድንፈዓሉ ኣገባባት ክተኣታቶን ኣዘኻኺሮም ውሁድ ቅኒት ድርኺት ንምዕባል ብዝብል ቴማ ዝተኻየደ ቅነ ኣብያተ ትምህርቲ ኑዞባ ፎርቶሳዋ ድማ ውድድራት ኩዕሶ እግርን ኣትሌቲክስን ዘጠቓለለ ስፖርታዊ ንጥፈታት ትምህርታዊ መደባትን ካልእ መሰናድኦታትን ዘጠቓለለ ምንባሩ ወደብቲ ናይቲ መደብ ሓቢሮም ኣብ ኑዞባ ሃበሮ ሰራሕተኛታት መንግስቲ ብወለንታ ዝዋፅዎ ልዕሊ 53,000 ናቕፋ ብ10 ሚያዝያ ንደቂ ስዋት ተምሃሮ ተመቓሪሖም ኣመሓዳሪ ኑዞባ ሃበሮ ኣቶ ፍትዊ ገብረ መስቀል ኣብ ዝሃቦ ቃል እቲ ሓገዝ መቐፀልታ ናይቲ ብህዝብን ኣካላት መንግስትን ንደቂ ስዋኣትን ጽጉማት ወገናትን ዝግበር ደገፍ ከም ዝኾነ ኣብሪሆም ሓላፊ ኣሃዱ ማሕበራዊ ኣገልግሎት መንእሰይ መሐመድ ሰዒድ ማሕሙድ ብወገኑ ንደቂ ስዋኣት ናይ ምድጋፍ ተበግሶታት ንዓበየ ክመፅእ ምፅንሑ ብምግላፅ ነፍሲ ወከፍ መምህር ንሓደ ተማሃራይ ናይ ምክትታልን ምድጋፍን መደብ ወፂኡ ይስራሓሉ ከም ዘለውና ነፂሩ صحافي هجدف ابتنو زبا من سي موسى عبد الرحمن دما نسدر سوات من باي اكل متكبر حضرهم سلازخونه نفس وكف زيغا بزحي لك سر حلو خمس غبا اغنزيبوم
زيناتات وشت هاجرات زفتيمنا نزيناتات وتأخذ من لسنا سنة نحو وكلتي روسيان يوكرينن بعصرت حموشتن ميازيا أب كتما أنكارا تركي كتاوي زرب كم زكايدو مع كنات زينا قالحين تركب أب قدايت تسليم بحري زتكورة كم زخون منيستر مكلخال تركي أب زوت صوم مجلس حبيروم أب تركب كابستفل عليها هاجرات سمتسو وتهدروان وكلتي كساتتفو تثبيتي كبر روسيان يوكرينن أب موداتا ورح مقابيت كل تشن عسران حموشتن مس أمريكا أب سعودية بتناتصل دحر زكايدو أركب أب تسليم بحري زكايد متقعتات دون مبال أب سمع كم زبط حز زكريوم يخون بر أب عليات صديق زلون نفريات حرشة علامة زجبر قدرات كيت العلة تسمع أب تجبار كو علكم ذيك إليا روسيا حبيرام أب كل تشن عسران كلتن بمونغونينا التركي أب مونغو روسيان يوكرينن استبعت حتى مساسال سمع أب كل تشن عسران سلستن كم زفرسة زتاوس تصبات بسنكو بتسلي بحري زكايد نقداوي مقصاصات زي وحس كوينو مصنحو يردوم منغست ديمقراطياوي ريبابليك كونغو عضو وجل ام 23 نابز حلف الثالثي ابطال على 2 مليون حزب زنبرا ختما غومان زفصم قتله سلماويان بتريخوني نوم مختل قدامي منيستر وشت او غداياتن نابزو صوا حبراو مغلصي عضو وجل ام 23 اب مبراوي كفال ديمقراطياوي ريبابليك كونغو كبيد جسد سباو مسلات يفصم كم زلو خسيسوم يخون بر عضو وجل ام 23 اتمتقعتي بسراويت كونغو استفصم خم زخونه بمغلاط نتخسي نصيغولم حزب ديمقراطياوي ريبابليك كونغو اهغراوي محبرسب زعبات ግጭትን M23 ዘስዕቦ ዘሎ ሰብአዊ خساراتاتنا መልኪቱ ስጉምቲ ብዘይ ሙሳዱ ቁጥዕኡ ክገልጽ ምጽንሑ ይፍለጥ بمسرت ጸብጻባት ውድብ ሕብረት ሃገራት በቲ ካብ መወዳእታ ወርሒ ጥሪ 2025 ጀሚሩ እናኸረረ ዝኸይድ ዘሎ ግጭት ልዕሊ 3000 ሰባት ክቅተሉ ከለው 400,000 ህፃናት ዝርከብዎም ኣስታት 1 ሚሊዮን ሰባት ተመዛቢሎም ከም ዘለው ይፍለጥ መንግስት ኢራቅ ተማል 13 ሚያዝያ حدش መስመር ሻምቡቆ ነዳድ ንምህናጽ ምስ ኩባንያታት ኢጣልያን ቱርክን ውዕል ፈሪሞም ሚኒስትር ንግዲ ኢራቅ ኣብዘውፅኦ መግለጺ የተሰመመ ዓቕሚ ሰደድ ዘይተጻረየ ነዳዲ ሃገሩ ንምዕባይ ዝዓለመ ከም ዝኾነ ኣፍሊጦም እቲ حدش መስመር ሻምቡቆ ኣብ መዓልቲ 2.4 ሚሊዮን በርሚል ዘይተጻረየ ነዳዲ ክሕዝ ተጽቢት ከም ዝግበር እቲ ሚኒስትሪ ብተወሳኺ ሓቢሮም سدد زيت تصاري ندادي عند حقوق طبع عراق كم زخنن كاب تقلالا اتوت هاجر استات 900 هويت كم زشفنن صبصبات يحبروم امريكان سعود عربن اب مداي نيوكليساو مدبات اب مداي نيوكليساوي ساعات مبعتاوي سممع كم سفرارما تغليصوم تسممع نيوكليساو مدبات سعود عرب نممعبال متحوار نمكياد زعلما خم زخنه صحافي ساعات أمريكا كريس رايت مال 13 ميازيا نغازيطنياتات ابزهابو مغلص حبيروم توسخ زرزر نايت سممع اب موداتانا زعمت كم زغلص كريس رايت بتوسخ افليطوم اب سعود عرب ناي مجمريا وقعو مبصح تفصمه صحافي ساعات أمريكا كريس رايت مس مينستر ساعات سعوديا لؤول عبد العزيز بن سلمان اب زكاد وركب كلتين هاجرات اب سممع نمبصح اب مقدي خمزلوا غليصوم تسممع سعود عرب اب 2030 متن اتفاق كربون افتحت درجه المراد ابتكادو صعري وتاوي تراكم زهلو يو زحبر وكلتي امريكان ايرانن ب12 ميازيا بمونغونينات عمان اب كتما مسقط ناي مجمرتا زي قطاوي زرربا كايدوم ሚኒስትር ጉዳያት ወጻኢ ኢራን ኣብዘውፅኦ መግለጺ ነቲ ንኽልተ ሰዓትን ፈርቓን ዝቐጸለ ዝርርብ ሃናጽን ኣብ ሕድሕዳዊ ምክብባር ዝተመርኮሰን ክብል ብምግላጽ ኣብ ጉዳይ ኒውክሌሳዊ መደባት ሃገሩ ብሓፈሻ ኣብ ምልዓል እገዳታት ድማ ብፍላይ ዘተኮረ ምንባሩ ሓቢሮም ክልቲኦም ወገናት ዝመጽእ ቀዳም 19 ሚያዝያ ተወሳኺ ዝርርብ ንምክያድ ከም ዝተሰማምዑ እቲ ሚኒስትሪ ብተወሳኺ ኣፍሊጦም ቤት ጽሕፈት ዋይት ሃውስ በጎኑ እቲ ዝርርብ እወታውን ሃናጽን ከም ዝነበረ ገሊጹ تزرب نتي اب مونغو امريكان ايران تفطير زلو متفنان مهدا وتاوي تراكم زهلو حيال وغنات يغلصلوم بريزيدنت امريكا دونالد ترامب تزرب مزيعوت وتهدراوي سغمتي كم زوسديو اطنقيو زلو بريزيدنت امريكا دونالد ترامب هاغورو ابلعلي روسيا صنيعتو نزصنحت اجداتات بحد عامت اناوحوم بريزيدنت ترامب نزسكم تزوسده روسيا نهاجراو دحنت امريكا حدغا خوينات تقصل كم زلا بمغلاصيوم
እትገዳታት በፕሬዝዳንት ነበር ጆ ባይደን ብ15 ሚያዝያ 2021 ዝጸደቀዩ ፕሬዝዳንት ትራምፕ አቀዲሙን ሩሲያ ኩናት ዩክሬን ደው ንምባል ኣብ ስምምዕ ምዘይትበጽሕ ኣብ ልዕሊኣ ሓድሽ እገዳ ከም ዝውስን ብጥንቃቁ ዝዝከር እዩ ኣሜሪካን መሻርክታን ካብ 2014 ንድሓር ኣብ ልዕሊ ሩሲያ ኣሽሓት እገዳታት ከም ዘጽደቃ ጸብጻባት ይሕብሩ ዓለማዊ ዋዒ ኣብ ዝመጸ 5 ዓመታት ክብረ ወሰን ናብ ዝሓዘ ደረጃ ክዲብ ከም ዝኽእል ሓድሽ ኣከባቢያዊ መጽናዕቲ ኣሚቱም ኣብቲ መጽናዕቲ ዓመት 2026 ካብ ዝሓለፈ ዓመታት እታ ዝዋዓየት ክትከውን ከም ትኽእል ግምታት ተዋሂብሎም ክሊማዊ ምምዝባል ንምግታዕ ዕቱብ ስጉምቲ ክሳዕ ዘይተወስደ መጠን ዋዒ ዓለምና ክውስኽ ምዃኑ ክኢላታት ኣከባቢ ከጠንቅቑ ጸኒሖም እዮም ክሊማዊ ነውፂ ንምግታዕ ኣብ 2015 ኣብ ከተማ ፓሪስ ፈረንሳ ዝተበጽሐ ኣህጉራዊ ስምምዕ ዛጊት ኣባይታ ከም ዘይተተግበረ ጸብጻባት ይረዱ ኣብ ተፈላለየ ከባቢታት ዓለም ዝኽሰት ዘሎ ኩቱር ዋዒ ቀዝሒ እልቕልቕ ባርዕ መሮርን ካልእ ባህርያዊ ሓደጋታትን ሳዕቤናት ክሊማዊ ምምዝባል ምዃኑ ክኢላታት ይጠቕሱ ብሰንኪ ሓደጋታት ሰብኣዊ ቁጠባውን ነዋታውን ክሳራታት እናወሰኸ ይመጽእ ከም ዘሎ ይግለጽ ዝኸበርኩም ተኸታተልትና ዜና ንምዝዛም ኣርእስታት ወክደግመልኩም ኣብ ዓሰብ ክካየድ ዝቐነየ ሃገራዊ ዓውደ ዘተ ባህላዊ ውርሻ ተዛዚሙ ኣብ ዞባ ደቡብ መደባት ምጥፋእ መሃይምነት ኣተባባዕ ውፅኢት ኣመዝጊቡ ኣብ ኑዞባ ሰልዓት ተራኮም ኣብ ዕቃቢ ኣግራብን እንስሳ ዘገዳምን ከዓቢ መተሓሳሰብ ቀሪቡ ወከልቲ ሩስያን ዩክሬንን ኣብ ከተማ አንካራ ቱርኪ ቀጥታዊ ዝርርብ ከም ዘካይዱ ተቃሊቡ መንግስቲ ዲሞክራሲያዊት ሪፓብሊክ ኮንጎ ዕጡቅ ጉጅለ 23 ዝፈጸሙ ቅትለት ሰላማውያን ብትሪ ኮኒንዎ መንግስቲ ኢራቅ ሓድሽ መስመር ሻምቡቆ ነዳዲ ንምህናጽ ምስ ኩባንያታት ኢጣልያን ቱርክን ውዕል ፈሪሙ ንሕጂ ዝተዳለወ ዜና ዝተፈጺሙሎ ምስ ተረፉ መደባትና ክንገድፈኩም ብወገና ብሩኽ መዓልቲ